دوستو السلام عليڪم حق موجود جي سنڌ اميد ته توهين سڀ خوش هوندا هڪڙي ڳالهه آهي جيڪي پهرين به مون ونڊي آهي ساٿين چيو آهي ته نئين نئين انداز ۾ اسان ڏي ونڊي موڪل ان ڪري توهان سان ونڊيون ٿا ڳالهه هي آهي ته هڪڙو علائقي جو بادشاهه هو بادشاهه اسان وٽ ٿيندا آهن علائقن ۾ پراڻي دور ۾ جيئن رهندا هئا قلعا ٺهيل آهن ائين هڪڙي بادشاهه کي قلعو ٺهرائڻو هو پوء هن وزيرن سان ويهي صلاح ڪئي ته ٽيڪنالاجي آهي ڪو نه مزدور سرون اهو گارو ڌارو ملندو مزدور ڪمين جيڪي وڏي مقدار ۾ هجن جو وڏو قلعو ٺهرائڻو آهي. وزيرن هڪ ٻئي سان صلاح ڪري بادشاهه کي اها راء ڏني ته سون جو ڪڪڙ ٺهرائي سڄي علائقي ۾ اسان پڙهو ٿا ڏيون ته جيڪو به اسان جي بادشاهه کي ڳالهه ٻڌائي جيڪڏهن اسان جي بادشاهه جي ڳالهه ٻڌل نه هوندي ته سونو ڪڪڙ ڏيندس جيڪڏهن اسان جي بادشاهه جي ڳالهه ٻڌل هوندي ته ڇهه مهينا هتي مزدوري ڪرڻي پوندس. پوء اسان سڄي علائقي جيسيتائين اسان جي پهچ هئي اوسيتائين اسان ڏينداسين اهي پڙا، ماڻهن کي خبر پوندي، ماڻهو ايندا، پوء ماڻهو جهڙي ڳالهه ڪن تون رڳو ائين چئجان ته ڀاء اسان جي ڳالهه منهنجي ڳالهه ٻڌل آهي، ڇهه مهينا مزدوري جهڙي به ڳالهه ڪن توکي چوڻو آهي اهو ته ڳالهه منهنجي ٻڌل آهي. چيئر واهه جي صلاح ڪئي ته سون جو ڪڪڙ ٺهرائي رکي سڄي ملڪ ۾ پڙو ڏيارائين، جيسيتائين انهن جي پهچ هئي. ڀاء اسان جي بادشاهه کي جيڪو ڳالهه ٻڌائي جيڪڏهن اسان جي بادشاهه جي ڳالهه ٻڌل هوندي ته. سونو ڪڪڙ ڏيندس، جيڪڏهن اسان جي بادشاهه جي ڳالهه ٻڌل نه هوندي ته ڇهه مهينا مزدوري ڪرڻي پوندس. علائقي سڄي ۾ ملڪ سڄي ۾ خبر پئجي وئي. ماڻهو ڳالهيون پراڻيون کڻي اچي بادشاهه تي اچي ٻاهرئون ڀير رکيل هوندي هئس، ڏونڪو انهي تي هڻي، نوڪر اندرئون نڪري اچي انهي کي اندر وٺي وڃي. وٺي وڃڻ تائين هو ڳالهه ٻڌائي، بادشاهه رڳو اهو چوندو هو ته ڀاء منهنجي ڳالهه ٻڌل آهي، هل بابا ڇهه مهينا مزدوري تي. هڪڙو همراهه هو جيڪو ٻڪريون چاريندو هو. انهيء کي اها ڳالهه ذهن ۾ آئي ويٺي ته هن ڳالهه ۾ ڪا ٺڳي آهي، جنهن جي ڪري هن سونو ڪڪڙ رکيو آهي. هن ڳالهه تي ٻڪريون چاريندي چاريندي هڪڙي گهوڙي تي ڀرسان اچي ٻه ڄڻا ٽپيا ته انهن کان پوء چيائين، ڪاڏي ٿا وڃو؟ چيائين، فلاڻي بادشاهه جيڪا ڳالهه تي شرط رکي آهي، اها ڳالهه اسان وٽ هڪڙي اهڙي پراڻي آهي جو هن بادشاهه کي خبر ئي ناهي. هنن کي چيائين، ڳالهه ٻڌايو؟ چيائين، توکي ٻڌايون ته جيئن تون ٻڌائين. ڳالهه اسان کي ياد آهي، اسان ٻڌائينداسين. هن کي چيائين ته هنن کي چيائين گهوڙي وارن کي ته ڳالهه بادشاهه جيڪا رکي آهي انهي ۾ جيڪا حرام پئي آهي اها مون کي خبر آهي توهان کي ناهي توهان کي به ڇهه مهينا مزدوري ڪرڻي پوندي ڪجهه نه ٿيندو چي اسان وڃون ٿا هي هليا ويا هي جيئن گهر موٽي آيو ڏاڏي اصل ناني اٿ ان کي چيائين ناني هي ٻڪريون ٿي سونو ڪڪڙ رکيو آهي بادشاهه سو اهو کٽي موٽيندو اچان ته پوء نوڪر رکندا ته جيڪو اسان جون ٻڪريون چاريندو ناني چيو ڇورا هي ڇهه مهينا ماڻهو جيڪي ويا آهن اهي مزدوري ۾ لڳي ويا آهن تو وٽ ڪهڙي ڳالهه پراڻي آهي بادشاهه کي رڳو چوڻو آهي ته منهنجي ڳالهه ٻڌل اهي اي ٻڪريون مري وينديون بک. چيائين، ناني مان ڪڪڙ کٽي موٽي ٿو اچان، تون پريشانيون نه ڇيهه. هن بادشاهه کي ڳالهه ٻڌل آهي. ڳالهه کٽاڻي هن به ٺڪاء ڏنو. ٻاهرئون جيئن ڀير پئي وس ڏنڊو کڻي اهو ٻڪرين وارو کوپي هو ٽرڙئون ٽرڙ ڏنڊي سان. بادشاهه نوڪر کي چيو، تڪڙو وڃ گهڻا ماڻهو آيا آهن الائي ڇا ايترا ڏونڪا آيا اٿن، وڃي جو ته هڪڙو همراهه بيٺو آهي، نه نئون وتل اٿس نه ڀڳل، صفا بهوش آ. پڇيائين ته ڏي حوالا، ڪيئن آيو آهين؟ چيائين، مان توهان جي بادشاهه کي ڳالهه ٻڌائڻ آيو آهيان. ته نوڪر چيس، ڀاء هتي الائي ڪيترا ماڻهو اول ئي مزدوري ٿا ڪن، تون به آيو آهين، ڇهه مهينا مزدوري ڪرڻي پوندئي، غريب جا ٻار، وڃ وڃي گهر جو ڪم ڪر. چيائين، مان آيو آهيان، مان وٺي هل تون. هن کي اندر وٺي ويو. بادشاهه ويٺو آهي، راڄ ڀاڳ ويٺو اٿس، اتي ڪچهري واري جڳهه تي ويٺو آهي. بادشاهه کي چوڻ لڳو، سائين مان توکي ڳالهه ٻڌائڻ آيو آهيان. بادشاهه هن کي ڏسي ڪنڊيشن کي ئي سمجهي ويس ته هي صفا مست آ. چيائين ته ڀاء هتي ڇهه مهينا مزدوري ڪرڻي پوندئي جيڪڏهن منهنجي ڳالهه ٻڌل هوندي. چيائين سائين ڀلي مان ڇهه مهينا مزدوري ڪندس پر ڳالهه منهنجي توکي ٻڌڻي پوندي. چيائين ته ٻڌاء. چيائين سائين ڳالهه هيء آهي ته اسان وڏا پئسي وارا هئاسين اڳ ۾. اسان جا وڏا به جاگيردار ها. منهنجي ڏاڏي وٽ ايتري ملڪيت هئي جو گهر جون چاڏيون سونيون، جنڊ سونا، مانڌاڻيون سوڏيون، مينهن جا ڪلا سونا، اسان جي گهر جو ڪوٽ سونو هوندو هو. اسان وٽ جيڪا به شيء گهر ۾ استعمال ۾ هوندي هئي، اها سڀ سوني هوندي هئي. سو اسان جو سون جو جنڊرو هڪڙو تان جو ڏاڏو اسان جي ڏاڏي کان اڌاري طور کڻي آيو هو. سو چيائين ته مان وٽ پيو هجي، پوء جڏهن به توهان کي ضرورت ۾ اچي ته مون کان وٺي وڃجانء. سو اهو جنڊ مون کي ڏاڏو ٻڌائي ويو ته توهان جي ڏاڏي کي اڌاري طور ڏنو هئي، هاڻي جيڪڏهن اها ڳالهه تنهنجي ٻڌل اهي ته پوء اهو سونو جنڊ مون کي موٽائي ڏي ته مان کڻي وڃان، جيڪڏهن تنهنجي ڳالهه ناهي ٻڌل ته پوء جيڪو سونو ڪڪڙ ٿي اهو مون کي ڏي ته مان کڻي وڃان. بادشاهه چپ ڪري چوڻ لڳو، منهنجي ناهي ڳالهه ٻڌل، اهو کڻ ڪڪڙ. ٻڪرار ڪڪڙ کڻي اهو ٺڪاء ڏنو. اسان جي ڳالهه وڻي آهي توهان کي ته اسان جي وڊيو کي شيئر به ڪجو ۽ اسان جي يوٽيوب چينل ارڏو ترادي کي سبسڪرائيب ڪجو ته بيل آئيڪن جي بٽڻ کي دٻائي جيئن اڳلي وڊيو جا نوٽيفڪيشن توهان تائين پهچائي سگهون. حق موجود، جيئي سنڌ.